شاہینہ شاہین اکیڈمی آف آرٹ کے زیر اہتمام تربت کے علاقے شاہی تمپ میں معروف آرٹسٹ شہید شاہینہ شاہین بلوچ کے نام سے منسوب آرٹ اکیڈمی کا شاندار افتتاح کیا گیا۔ پروگرام میں بچوں نے نعت، بلوچی ترانہ، ما چوکے بلوچانی، ما چوکے بلوچانی کے گانے اور بلوچی دو چاپیوں ٹیبلو پیش کیا۔ پروگرام میں خواتین، بچوں اور طلباء نے بڑی تعداد میں شرکت کی۔ پروگرام سے شہید شاہینہ شاہین کی والدہ بی بی ماہ رنگ بلوچ، شاہینہ شاہین کی ہمشیرہ اور اکیڈمی کی چیئرپرسن معصومہ شاہین، نیشنل پارٹی کیچ کی خاتون سیکرٹری شاری ابوالحسن بلوچ، پروگرام میں حق دو تحریک کیچ کے سرگرم رہنما نوید نصیر بلوچ، بلوچی فلم انڈسٹری کے معروف اداکار اور ڈائریکٹر راشد حسن بلوچ اور سماجی کارکن فاطمہ آدم بلوچ نے شاہینہ شاہین کی سماجی ادبی خدمات اور میگزین دزگوھار کے حوالے سے اظہار خیال کیا۔ اس موقع پر انسانی حقوق کی کارکن شہناز شبیر، اکیڈمی کی چیئرپرسن معصومہ شاہین اور شاہینہ شاہین کی والدہ بی بی ماہ رنگ نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے بتایا کہ و شاہینہ انچیں چکے بوتگ کہ ہر کسی واسطہ آئی ءِ دل ستکگ کہ آئی ءِ واسطہ قوم و راج انچو منی وڑا دیما بیتیں۔ آئی ءِ خواہش بوتگ کہ ما یک اکیڈمی پچ کنیں۔ ما کہ وانگا وتی ختم کئیں، ما کائیں تربت ءِ توکا اکیڈمی پچ کئیں، اے پروگرام ہمدا کت، اکیڈمی پچ کنگے نوکی چنو لانچ آہا۔ بلے آئی ءَ را وقت ءَ ساتھ نہ دات تو آہاں وتی چک ءِ زندگی ءَ را تباہ کو۔ بلے ما امید ءِ توکا اوں کہ منا انصاف برسی، منی چک ءِ قاتل گرفتار بہ بی، ما انصاف لوٹیں، منا انصاف برسی۔ نوں آئی چہ پد ما بلوچ چاگرد ءِ تہا گندگا اوں کہ ماشاءاللہ مئے بلوچ کہ جنی آدم کہ ہستاں، آ چاہے آرٹ ءِ پڑ بہ بیتیں، چاہے ہیلتھ ءِ پڑ بہ بیت، چاہے ایجوکیشن پڑ بہ بیتیں، ہر کجام پڑ ءِ تہا جنی آدم ءَ وترا منائینتا و جنی آدم سک باز جوانیں وڑیا کار کنگایاں۔ اے مئے پروگرام ءِ مول و مراد ہمیشی کہ مئے اے علاقہ ءِ شہید تمپ ءَ مرچی مئے نوکی جاگہ ءِ انوگریشن بوتگ کہ ادے ہما مخلوق ہستے کش و کر ءِ، خاص کر زالبول و مئے گونڈو کہ آرٹ ءِ حوالہ ءَ شوق داراں، مردین آدمی بھی، جنین آدمی بھی، ہر کس بھی، یا کہ لٹریچر آرٹ بھی، ہرچ وڑی آرٹ ءِ نیمگ ءَ شوق داراں، گڑا آیانی واسطہ اے جاگہ پچی و ہر ٹائم ءَ آتک کناں، سکت کناں۔ مروچی ما اے پروگرام ہمے واسطہ داشتہ کہ مئے دزگوھار تاک ءِ چارمی ءِ تاکبند اتکا و ہمائی دیمدرائی پروگرام ءَ، یعنی مئے آرٹ ایگزیبیشن ءَ کہ ادے مئے علاقہ ءِ توکا ہما زالبول ہستاں، آرٹ ءِ بارے سرپد بہ باں، میگزین ءِ بارے سرپد بہ باں، اکیڈمی ءِ بارے سرپد بہ باں، آئی کار و کردگی بارے سرپد بہ بنت۔ اس پروقار پروگرام میں خواتین کے میگزین دزگوھار کے چوتھے ایڈیشن کی رونمائی کی گئی۔ وش نیوز، کیچ، بلوچستان۔